ڇا ٿي نالو؟ خبر نه آهي ڀاء. Oh no! ڇا آهين؟ آهين انسان آ مان خطرو آ. خبر نه آهي تون ڪير آ ڇا کپي توکي؟ ڀاء پڇا ٿو ڪيان نالو ڇا ٿي خبر نه آهي؟ خبر نه آهي. اري هي اچي ماڻهن کان ڦاسي وياسين. منهنجو نالو اهو آهي. نالو تنهنجو اهو آهي؟ ها. اڇا. پوء صحيح آ صحيح آ بس اهو آدم شماري اسان لکڻ آيا آهيون. ها. ها گهر هي آدم شماري ڇا آهي؟ هي سائين ماڻهن جي ڳڻپ جيڪي ٿيندي آهي نه. ها. ته گهر ۾ توهان جا ڀاتي ڪيترا آهن ڪيتري فيمليون آهن اهي لکندا ته نالا. اڇا. ها منهنجو نالو آهي سائين خبر نه آهي. صحيح آ سائين هڪڙو منٽ بي. هڪڙو منٽ بي. تنهنجو نالو به هڪڙو منٽ بي آ. عجيب انسان. صبر ڪر ڀلا صبر ڪر. خبر ناهي. ابا ذات جو ڪير آ ڀلا ٻڌاء. ڪاسٽ جيڪي آ ذات تنهنجي ذات. الائي ڪير آ. الائي ڪير ذات ئي آهي تنهنجي. ها الائي ڪير. مٿي هڪ انويسٽيگيشن ٿيندي ته هن عجيب عجيب ماڻهن سان مليا آهن. جيڪڏهن نالا آهن ٻڌائيندا نه توهان کي. معني نالا توهان جا پيا کٽا. جيڪي آهن وڏن رکيا آهن. الائي ڪير خبر نه آهي اهي وڏي ڳالهه آهي. جيڪي آهن نه سائين. رهندو ڪاٿي آهين بابا ٻڌاء. ڪهڙي ڪالوني آهي ڇا سسٽم؟ جاٿي ڪاٿي سائين. ها جاٿي. هن علائقي نالو جاٿي ڪاٿي. ماري ڇڏيو ڀائي پريشان ڪري ڇڏيو اٿئي. سائين معنيٰ ٻار گهڻا اٿئي ڀلا ٻڌاء ته سهي. سائين 16. ٻيو ڪم ناهي ڪندو اهو ئي ڪم ڪندو آهي رڳو ٻار ڪڍڻ بس. 16 ٻار ماشاءالله ني. ماشاءالله ماشاءالله. سائين 16 ٻار اٿو ته ڪاروبار ڪهڙو ڪندا آهيو؟ سائين مسجدن مان چندي واري پيتيون چورائيندو آهيان. مون کي لڳي ائين ٿو هڪ نمبر جو ٺڳ فراڊي ٿو لڳين. مطلب جي ڳالهه ڪئي تون ڇو آيو هاڻ مان توکي ڪهڙو ٿو لڳان ها مسجدن مان چوري ڪندو آهيان الله جو گهر آهي نه ڀلا ڪنهن ٻئي ڪنهن صوبيدار جي گهر مان ڪنهن ايس پي جي گهر مان ڪنهن وڏيري ۾ پادر هڻائيندي آهيان نه. نه سٺي ڳالهه آهي ڊائريڪٽ معنيٰ الله کان گهرو نه تون معنيٰ. اهو الله جو خزانو آهي نه ڀاء. ها ها اهو الله جو خزانو. صحيح آهي اهو بهتر آهي. ڀائي ڇوڪرن جا نالا ٻڌاء. سائين جمعي کان شروع ڪيوس. دماغ صحيح آهي نه. سائين جمعو اهي منهنجي ڇوڪرن جا نالا آهن جمعو خان. جمعو خان ها. ها. صحيح آهي. ڇنڇر خان سائين. ڇنڇر. ها سائين. ها. آچر خان. نالو نمبر آئي ته ڇوڪرا سڀ وارن وارا نالا آهن. هي بابا معنيٰ هي وڏو ڪم ٿي ويو جيڪڏهن ورڳو لکندا ته هي ڪهڙي خاندان نالا لکڻا آهن سي تون لک نه. اسان سائين معنيٰ توهان جا نوڪر آهيون. ها سائين آچر خان. سومر خان. ها. اڱارو خان. ها نالو آهي سائين. اڱارو خان. اربع خان. عجيب نالا آهن هي ته. سائين جيڪي آهن نه. اربع خان. خميسو خان وري. ها يار خميسو خان وسري ويو. ها. مين ماڻهو اهو اٿئي. مين اهو آهي. لڳي ائين. ننڍڙو پٽ ٿي منهنجو اهو. ها. ها شهزادو ماشاءالله. هلو جي خميسو وارو معني گهٽ هوندو. وري. بابا هي ته 7 ٿيا باقي ذري گهٽ معنيٰ 9 نالا کٽن ٿا اهي به سائين اهي به سائين ائين نه معنيٰ هاڻي معنيٰ وار کپي ويا ته مان وري مهينن جا نالا به رکيا اٿم معنيٰ جنوري کان شروع ڪري. عجيب ماڻهو آ تون. سائين جيڪي نالا آهن. دنيا ۾ نالا ختم ٿيا پر معنيٰ وار ۽ مهينن جا نالا. سائين ڀلجي ٿا وڃن نه 16 17 وار مشڪل آ ڳڻڻ پوي. اهو سڃاڻيندو آهين ٻار هڪ نالي سان؟ ها سائين جنوري، فبروري، مارچ، اپريل، مئي، جون، جولاء ها. ها. نومبر تائين هلان ٿو لکان ٿو. ها ٺيڪ آهي. آڪٽوبر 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 تائين 9 ٿيا نه. ها. خبر ناهي صاحب اهو نالا توهان جا پورا ٿيا ٽوٽل. الله خير ڪندو هاڻي اسان هلون ٿا سمجهي. سائين ائين ڪيئن ٿا وڃو ٿا ايڏو گيلاڙو ڪرايو ٿا نالا لکيو اٿو پيسا ته ڏيو نه. پيسا حڪومت جي طرفان توهان کي ملندا. حڪومت ڏيندي. اسان پاڻ نوڪر آهيون حڪومت جا توهان کي نالا تالا لکياسين هي موڪلياسين مٿي پوء اهو جيڪي تنهنجا ڇنڇر اربع جيڪي آهن سڀني جا نالا جيڪي آهن انهن جي حساب سان پيسا ايندي. تون ايڏو مٿو ڪٿي آڻي پڇي. بس اهو آدمشماري توهان جي ڪم جي آهي نه، هڪڙو نالو رهجي ويو ته معنيٰ ڪم خراب ٿي ويو. اڙي ڏينهن لڳي ويو بيگناهه. نڪر نڪر هاڻ ڪتا نه بچائين نڪر تون هل. صحيح آهي بس مهرباني. مٿي ۾ سور هجي. مهرباني. قرب قرب لاندا.